إيجا عن معاوية بن أبي سفيان رضي الله عنه قال وانجي سمعت نندقى رسول الله صلى الله عليه وسلم كما ربي يقول خجو لم يبقى من الدنيا إلا البلاء سبحان الله ميرا قفت لم يبقى من الدنيا إلا البلاء والفتن رواه ابن ماجه وصححه الألباني فأعدوا للبلاء صبرا لم يبقى من الدنيا إلا البلاء والفتن دنيا راوني في هنجيرو بلا في فتنة ملي بلا ياتو بلا في فتنة ملي ونتك نفنه دنيا را أنا جي رسول صلوات ربي السلام عليه لم يبقى من الدنيا إلا البلاء والفتن بلا في فتنة ملي ونيا في هنجيرو إذا فتنة من السينتنا ودو فتنة لا لدو فتنة منت سينتنا من نما يوجرتو تنا إيجا فتنة ما بعديا سينو جرتو تنا فتنة الإنترنت فتنة سمارت فوني تقوله فتنة إنترنت فتنة سمارت فوني تنا فتنة عندهم يو غرتي قربان فرنجي تو كو غرتي انت لا غرتي كنا غده كلا وني غده خونيس غبيتي اكسي وراب من أكبر فتنة هجوم سن لا لدو أخلاق نجرتي منكر هجوم سن شرطة في العالم فرنجي يو غرتي وانت كده ديب يو انت كوغوتي هجوم سن كوبي غودي غبي دلك هجوم سن كوبي غوتي غباتي دليت جارتي دليسيس جارسة دليسيفتي وانا كسي سنجتشو إذن لم يبقى من الدنيا إلا البلاء والفتن دنيا راوني أفنجر سيقولوا جرى خين وهذا من أكبر الفتنة إذن تكتكت ربي سبحانه وتعالى أنه يساب وفتا تكتكت أنه يساب وفتا سيقوله أكنا وانا كناتين كبجاني أفيرجون نگرے بیتی کرتے بادیہ گزے کرتے گماتا گزے عروضہ ونی جان گماتا سفیرتی کرتے ولی کبنی گماتا گورن حرکا ولی دے بیسن گلے صدقہ ور بادیہ تحریفہ سنی لے کرتے یا قید لگڑو گبہی دلگڑو قومی کرتے فراش بفراشی برباد لافتمتی کرتے چیزیں جگل فتح کرتے افان قائدے مالینی کمود اتروف کرتے وهكذا يريد امتحان كبير ورين كون أكمل دفاع ورين كون غرامي دفاع أكمل دفاع أكمل ديما لا يبالون دانتا رانكم لأنه كون شفت مالي جهلي ولا لما بدون شك ولا لما قدو أما وانسي أجايب سيسا دور غرتي أمتا غرتي كودان شنان غرتي دبري خنا سياسات متانو نياتي سياسة امتحانا نقول أما تيك توكي في غرتي دردر جيسا في شمراني في تيك توكي متانو نياتي بل من أكبر من السياسة سياسة إرهمتون غرتي سياسة إرهمتون فتنة تيك توك فتنة تيك توك فتنة تيك توك خبان فردام سنن ديني حيوان كان غرتي ماري غربي دمما غدو مالي بوتم فتناتي نياف دفه تيك توك اي سدامه سيغله منا فرشو تو غنده خيسا منا تalla غرتي تاسا خايني وني غد منا تalla خنا اچفموني تادي نغد ابر تيك توكيس نغد عالم غدا غرتي نغني خيس ديم نغد غدا امريكان رابطه غرتي اوفچو ديمتي مسيغله نغد غرتي خنا دابوتا انتو تنافو أكادات جلامل تبربات أكادات تغرتي يروتين لا لدو وان براديس بالله عليك فتنان انك أبو تبراديس فتنان انك أبو تغرتي تعدى فتنان يروتين نياتشوتي وانا كوان كنار يروتين نياتو خغرتي قرآن قرأون دورك نمني غرتي تيك توك كنر أولو نمني تيك توك كنا أما لالو بروانا تيأغر تبر زبنيانيس تيك توك مخانقو باك جيه خفل وهي ايجا سيتت خوابور غورو تيك توك رتا خدوكانا وني جو غرتي كاستمران قريبو انجو دي ادا مال انجو
من لست يا نا إيه لست يا إنجو تيك توك خواغور غرو تيك توك ردا سيقاله قتي إيسي غرتي غلغل وتقول عليه في العرف ونجا موبايل إسابيرا جرا إسابيرا تا موبايل هلك الرومي غرتي رفوتا نبيرا خايته إفبيرا خاي هاي متنان تناولي مال تجرا ما بالله عليك ما فتنو متناولي ما نافكا ينجا ما نايم يا باقي فتنات تناولي أسكن إكوتك قرآن قرأونو تنديس ذكري قرأونو تنديس أينو تيك توك أكتر الدنيا كنترول قرأ غرتي هذا هو لم يبقى من الدنيا إلا البلاء والفتن بلا في فتنة ملي دنيا را وني أفنجرو تنافي أكسب باقية ما سيكالي أبدا يرون إني في تجرو لالت يرون إني نوارك في تجرو كم ندلوم سجرو داران قده لا تزول قدم عبد حتى يوصل عن 4 وافر رانغا غافتمو وان عمري فيما افنى عمري تمالي فت قدرما تمالي فت بود برما تي ايسا فتت انغا دبراز يروتي مال رفت يا رب يا كرتي تيك توك غبا غرتي كنا كلا يو تري منامن ايغا يا رب تكنا ديبي سي غمتا كان غرتي اجابه وفدي بقى مسجد مدا كي صلاتا تايمي تي قطربان تو كنا خني يا ملك الموت يا ربي هي تايم واتكو هاي جاني اوسو ديبي سنيو دنيتي تيك توك ديبي تيمو مسجد ديمتي مسجد ديتي مو تيك توك ديتي والله تيك توك ديتي مال جي ربي سبحانه وتعالى ولو ردوا لعادوا لما نهوا عنه سلاي ولو ردوا جي اوسو ديب فمني لعادوا تديبي لما نهوا عنه وان الرالور كنسر ديبيان شوف ما يكون كيف يكون وانت وتاو اوسوتي اكتي تو خبيخ ربي سبحانه وتعالى نافتي غنوان جتاني خبيخ سبحان الله ودو دنيا رندوفن وانو تيغونو بيخ ربي سبحانه وتعالى مكتوب كتب يجرى لول محفوظ كذت لول محفوظ كيسا كتب يجرى جرى خينيا وصبون غاريمتي إذن اي فدا هاي نما بربو بوليسو موبايل كيشا خايته أسري غرتي غزي إقامة غرتي تيك توك غرانجيرو أسري غزي إقامة موبايل كيشا خايه غزي غرتي أسري صلاته ديرو هنگانا موني جهانت ديرو وني هاريني مالتو جير مالتو بوست تي ديرو مالتو غرتي بوست تي جي السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله نان استغفر الله ودون جن موبايل فوري تيك توك لالو جيرا يجو هذا فتنان تناول انجرتو فتنة ويتا سينجا انغرتي اتي سينجل تو سانا كسنا فكاتان سا افان كمي سيجل چنا ديرو فتنة غيزي جانا كمي سيجل چنا فتنة تيك توك فتنة سوشال ميديا فتنة غرتي انترنت كانوا غبا زاهموا أهل الباطل جي أسيمين رحمه الله بيزي غدا ورى باطل كان غرتي دفع غما نان سينا ليفي سينا غما غورسا أدا غزي والجانيس خنو غورسا أركو غزي والجوز خنو غرتي أبو ربي صدا دا جواركو غزي والجي غرتي فاتح كلا غزي والجي غرتي در كيسا غرتي انت لمار خنا غرتي أرغون يا أبليسو أتلين بيزي غدي إسانيس بيزي أتيس بيزي وهكذا الدنيا دنيا نكنم نيجاتيفي بوزيتيفي والجنادم دنيا نيجاتيفي في بوزيتيفي والجنادم بالله عليكم والله سنجي خلاص ربي سبحانه وتعالى خنم إبليس متى جبات وخايا زانغونه أومي ربي كغرتي جبريل كاجي ساغو خوام برانغونه أومي تداد لا لدو وهكذا خالق العالم لان ربي سبحانه وتعالى إبليس أجي زانغونه أومي ربي ولماذا خلق وينفدوا إبليس مالي فومي إرادة الكون التوان اتفادوا قبا وان اتفادوا قبا أتي المخي قرتي أوبراسونا كقولا ننفيتو بقى إيساني أكا قراز دروا بقى إيسو دكتور ننفيتو ولكن مو مجاخنا دي بقى إيسان قرتي فينسسا كجيلما تنافوك فيو فيتا بقى إيسا سنسين فيتو بقى آيا بقى إيسا هتان سيوردن بقى حكمات جرا إذن دوبا قرتي حديثني رسول صلوات ربي السلام عليه لم يبقى من الدنيا إلا البلاء والفتن والله حديث أنا ميلان بليسو
لم يبقى من الدنيا دنيا را وني أفين جرتو بقى أمور دنيا دا إلا البلاء والفتن بلا في فتنة ملي وني أفين جرتو مي حديثة خنا فوديتي أكا جرت وهما غرتي تيك توك نغرو جرو تكفى يروتين لا الأخلاق خيني بليسي سفون الرافوده سيقال يروتين نياتي قبيني خنا نور كافيت سيقال صلاة ندوركي ذكري ندوركي قرآن قراء ندوركي أبوك لكاومي دوما سايد افكتي غرتي إنك أبو لكاومي دوما مي فايدوما يسر رار كنن مال تجرى تكتي غرتي أول سنتي وادق جيفتو دقيقة دي دم صدوم كتاية چاكسو إنما جباسن يو تيك توك رتي ليفي أركيچو تيك توك روان غاري أركني دق جيفتا دوغا تكتا كني رفتي بروان كن بنيسي بدان كن أول دربتا وان سريفة چيسو دوف بر سمونا ما جيك ايبر بللي سيبر بر سمونو جيك ايبر بللي سيبر أول دربتا بارو ظلمات اندوم نغن أول دربتا مال تو دوف وان نمارفة چيسو دوفا إمين مان سرفيدا بيلوا مالتي خكماليتي سينامتو وان بدا أجايبا أغرتا نبوچ أول دربتا خسو قفل چيسو دوف اسمو قفلت جولو ماتي شو دادا بر دائما جولتي كشو نغر اسمو غرتي بوچه كزياتي قفل چيفت اسمو قفلت وكما سن اسمت كما سن بوي اسمت كما سن قفل اسمت قفل اسمت بوي إذا سمونا ما ندنديسو سمونا ما ندنديسو سمونا ما يدو أني جيك أمت تنان جيك أمت بدون خوف صدام لي يارتين جارسا وجه غرتي خاروزا فوري أسرت غرتي أفان كيسا دونغتا na arka manatti yoo gale maal qaba manatti yoo galate maal qaba eenyuun laala waan kana eenyuun laala ijoollee xiqqishoon laala maaltu laala guddaan laala maaltu laala hedduu laala waa hedduun laala odoo dhunguudhaa boonyuuti tabiraan dhufte banuti warra wal dhungatuuf gartee boonyi aboo sirrii biti boleessoo kanan ta'inaan ta dhunguurra hamtuu dhufe kama kulla waye wan intane asaw sigalu jira tanabbo chani kuno tanaddu fa nugarsis حديث رسول الله صلوات ربي السلام عليه لا يبقى من الدنيا لم يبقى من الدنيا آخرة وني أفنجر دنيا را إلا البلاء والفتن بلاء بفتنة ملئ ومن أسباب النجاة إذن دوبك بجلابانا فتناتنا يلا كم ملأ وانا من أسباب النجاة من الفتن الفزع إلى الصلاة سببان قرتين وتفتنا تنجلا اتبام يا جرخين يا شمرن كين يا درجة جيس خين اسمعوا ونخنوف خاصة درجة جيسا في قرتي شمرنيف سببان قرتين تفتنا جلا اتبانو الفزع إلى الصلاة قرأ صلاة فيقو أريهنا بالصلاة يا بلال صلاة التنودف صلاة فيقو صلاة نقرت إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر سنقبا صلاة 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 نخين يبور مسجين بيتين يا دوا بدون شك مسجين قومي بكتنا على دوان إني والنقب بيتين يتنا خيسا نما قرتي نما دلقاتر خطايا نياتو يدو نما دلقاتر خطايا نياتو يدو نمني توكوني دلقان نمني تربة منا توكو خيساني تايتي قرتي حركة مشاخ نايقتا حركة مشيوت نايقتا نمني تربة قوتون مالي بوب ليسو مشيوتا كتي بيارا باجرتو يقتن قرباتو كيشا بيالا جرو يقتن سيقال يو إني تيو هاي قباني ماندلين أمان نقابو قرقودان كن درقا جايسي قرقودان جبان كن biyya kana keessa jirra bar biyya teenya jechuun akkasii bar deemiidha kina kijibsiisi tokkichiitu aayyoo takkittiitu magaalaa ganama bahee gurbaa isii dardara intalasita dubraa sadi dardara sii sadi barcaas dandeeysee dubra kana gartee dibatatti bittee waan isaan fedhan cufa gootiif jaarsaas isii nyaachisa inillee mana ta'a ilulluuqata
nam jaha torba isii hojii nam saddeenyaa chifti bal ayyoo gartee ilma dardaraa isii fuusiftee masruuftuu gartee agarre idan ayyu musiibatin hada musiibaan akkanaa maali jaraqeen maali boo waan akkanaa waan diifne buleesoo hadaa badduu tana deem gabbayii dalagadhuu deem gabbayii gartee waan ni jala deem soogidda gartee saffarii dalagi deem liistiroo dalagi eesh aragii liistiroo namni liistiroo gartee tirabatti waan ajaa'iba harkata dhiisaa fitinaa tiktoo gubbaa asii gartee iyyi tan kana dhiisaa deemi liistiroo gartee aragii nama ta'i ijoollee walaayitaa tun gartee daddeemtee gartee liistiroo xaleeydee guyyaa 700 dalagaan ajjee mucaan xiqqaa namata gartee 10 12 quubii deema guyyatti 300 baati 9,000 sigale